السلام علیکم ادا۔ وعلیکم السلام سئیں۔ السلام سئیں۔ ادا ٹھیک ٹھاک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے سئیں، طبیعت صحت تیری ٹھیک ہے؟ ویسے اللہ پاک دا احسان۔ ٹائم کیا ہے ادا؟ ٹائم سئیں تھیندا پئے 2 دا۔ ادا ٹائم کیا 2 تھی ڳئے؟ جی ہاں سئیں۔ یار حالات خراب ہن، چوراں چکاریاں تھیندیاں پئین، رات the time ہے، اللہ دا بندہ سمو توں ہاں۔ ہاں سئیں یار، سمدے پئے ہاسے تے 11 the time ہے تے اساں بس گیم لاتے سے، تھوڑی رہ ڳئی تے ہݨ سم ڳئے، سم جان، ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، تاں لا کے گیم بند کرو، سمو ہݨ، حالات خراب ہن۔ ٹھیک ہے بھائی جان، اے موبائل دی گیم آپاں کل کھیݙ گھنسوں۔ ہݨ ادا آ ڳئے تاں ہݨ بس کر۔ ہاں، صحیح ڳالھ ہے، ہݨ ادا آ ڳئے، بس ٹھیک ہے، ہݨ بند کر کے رکھ تے بس ہݨ۔ ٹھیک ہے سئیں۔ چلو، بند کرو، بند کرو، سمو۔ چھوٹو۔ جی سئیں۔ ݙیہاڑی نا بابا ڈکیتیاں مرینوں، چوریاں کرینوں، وارداتاں کرینوں، ودے چک تے ویندے سے، وستیاں تے ویندے سے۔ یکے چوری کرینوں، یکے توں میں خدا خود لا وینوں۔ اڄ کوئی ایسی جا ݙکھلا، ایسی جا ݙکھلا جو چس آوے۔ ہک جا سئیں نظردی پئی کوٹھی، او ݙیکھو نظردی پئی۔ آ ولا ہولے ہولے ڄلدے سے۔ ہاں، میرے پچھے پچھے آ پیا۔ ڄلو سئیں، ڄلو۔ آ تاں ڳیوں کوٹھی دے نیڑے، ہاں۔ جی سئیں، جی۔ تے ڄلدے پئے، وڑدے پئے ہݨ اندر۔ بالکل۔ تے اگر ہوئے بندے ڈھگ سارے۔ صحیح۔ ٹھیک ہے۔ جی۔ تاں توں جیڑھا ہے اپݨا سامان چ وچ نا۔ جی۔ اے پتر ہنے والے پاسے کر لینا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ پکڑی نہ پوں۔ اڳے آپاں پچھوں واردات ڈکیتیاں کیتی ہوں۔ جی۔ تے پچھوں بیک سیک ہے نا؟ جی، جی۔ ہاں، نکلا۔ بس، چھوڑ میں دیکھ نا۔ ابے تے گولے ایندے وچ رکھی ہوئی۔ جی، جی، ٹھیک ہے، میں پسٹل نکلے نال، او پچھے جو کتے۔ بس بمب تے ودی۔ بمب۔ تے ہݨ ٹھیک ہے۔ صحیح۔ قابو ہی۔ قابو ہے۔ میرا پتر ڄلوں۔ ڄلو سئیں، ڄلو۔ باجی تے کیا ہو گیا؟ ہولے، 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 ہولے۔ بندے ݙیکھدے ٻیٹھے۔ چپ کر، تلے۔ ٹھیک ہو نہیں ہو۔ اڳے تے نہ ہولے ہویا۔ تو بولا ایسے میرے پیچھے۔ ادھر آ جا۔ ادھر۔ چھوٹو۔ جی سئیں۔ ستے پئن سارے۔ ہݨ کیا تھیسے ولا؟ دروازہ کھڑکینوں۔ چلو ڄلدے ہیں ولا، ݙیکھدے ہیں۔ توں میرے نال پچھوں رہ ونڄ، ٹھیک ہے، میں دروازہ کھڑکیندا، ٹھیک ہے؟ صحیح ہے، ٹھیک ہے۔ پچھے تے۔ اے سامݨے کر کے اتے۔ پروں سامݨے والا، پروں، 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 پروں۔ اوپرلی سائیڈ والا۔ ایں سائیڈ۔ اتھے کر رہے ہیں۔ پتہ کون ہے یار، کیا ٹائم تھی ڳیا؟ یار، پتہ نہیں، ݙیکھ کیا ٹائم ہے، موبائل تیرے نال تے۔ موبائل آئی فون ہے، ٹائم لگ۔ 2:30 the time تھیندا پئے۔ کون آ ڳئے ٹائم؟ چلو یار، میں اٹھدا کھڑ، میں کھولیناں، لیکن ہاں، ݙیکھ گھنی اڳے بندہ آکھ ڳئے ہک آپاں کوں۔ ہاں، 2 وڄے والا نا؟ ہاں، 2 وڄے والا۔ ہݨ 3 دا، 3:30 the time. اچھا، کھڑ میں پچھدا ہے، کون ولا کھولے۔ ہاں، پچھ ڳیا نا ولا۔ بندہ کون ہے؟ ادا میں مسافر بندہ، ٻال میرا موتر خراب تھی ڳیا۔ کھڑ، کھڑ، میں آندا پیا، آندا۔ ہاں یار، ݙیکھ یار، کون ہے جو، ݙیکھ۔ کتنے دیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خبردار، خبردار، ہتھ نہ چا۔ اے تاں ڈاکو آ ڳئے بھائی۔ ڈاکو، خبردار۔ اوئے۔ جی، میں کہا، میں اندر بیٹھ۔ بیٹھ، بیٹھ جی۔ بس، یار، تو سردار کیا ویسا مسافر بندے تھے۔ اتر، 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 اتر۔ کیا؟ لے لا، لے لا، لے لا۔ لے لا۔ کھڑا رہو پیچھے سے۔ یار، اساں نے کچھ ہے نہیں یار۔ خبردار۔ ادھر آئی فون موبائل پر کھڑا پیا۔ یار، موبائل نہ چاؤ یار، میں گردے میں تے موبائل کیتا ہے یار، آئی فون۔ چل۔ مارو، فیر مار۔ یار، نہ، فیر نہیں چلا۔ کھڑو نہیں، کھڑو نہیں تھی۔ خبردار۔ یار، غریب بندہ تھے یار۔ او یار، کھیس سرانے دا نہ چاؤ یار، رات دی سردی پمسے۔ تائیں مچھردانی جا بھی نہ پرو۔ اوئے، اوئے، پسا کر۔ کھڑو جی، کھڑو۔ بھائی یار، معاف کرو یار، ہاں، غریب بندے تھے یار، نہ چاؤ۔ یار، یار، کیا ہے یار؟ چل، میرے کو آپنا۔ یار، یار، ہک شے رکھی ونڄو یار، ہک شے رکھی ونڄو یار۔ یار، کوتا یار، رکھی ونڄو۔ یار، یار، پچھو مارے سے۔ ونڄو، ونڄو یار، ونڄو، ونڄو، سر جو۔ یار، میں تیکوں آکھیا نا، ہوں بندے دا دروازہ نہ کھولݨا ہے یار۔ یار، ہوں بندے دی آپاں ڳالھ من گھندے، اڄ میں نہ تھیندا ہاں۔ ڳالھ تاں منݨی چاہیدی، لیکن بس آپاں گیم دے وچ پے ڳئے سے۔ اے گیماں توں بعد یار چھوڑ ݙے، کھیݙیں کائنی۔ وݙیں دی ڳالھ لازمی منݨی ہے، کوئی تھی پوے۔ ہاں، سیم بریک مارو۔ روح خیز نا۔ ہاں، ہک پکھا تاں اڳ ݙتا میں ہتھ آلا۔ میں تاں ہݨ اتھوں نکل ڄلوں کہ۔ ہاں، ہاں، میکوں ݙے سامان، میکوں ݙے، میں چاواں۔ آئی فون دا موبائل، او جیڑھا سݨیا ہویا آواز؟ ہاں، آئی فون والا موبائل ہے کہ۔ 3 لکھ 80 ہزار دا ہے، پتہ ہی۔ 3 لکھ 80 ہزار دا۔ رکھو منہ تے، ہتھ لواویں۔ سامان ݙیو۔ او پسٹل سدھا کر۔ چھوڑ، چھوڑ سامان کوں توں۔ بھائی، پچھوں کوئی آ نہ ونڄے، نکلو۔ پچھوں توں کیمرہ جھلی آئی۔ ٻلو، ٻلو، ٻلو۔ علیکم ویورز، ݙیکھو سئیں، وݙیاں دی ڳالھ نہ منݨ دا نتیجہ، اے تساں پرینک ݙٹھا ہوسو، ݙیکھ گھنو ہݨ حالات ٻیٹھن جوان۔ السلام علیکم جی بھائی جان، کیا حال جی؟ ٹھیک ٹھاک ہوسو؟ ایہو نتیجہ سی وݙیاں دا نہ آکھیا منݨ، وݙیاں دی بے ادبی کرݨا، نہ آکھیا منݨا۔ تے بس ایہو حال تھیندے۔ مقصد رات دا کوئی ٹائم ہووے تے کنڈی کھڑکاوے تے بندہ کنڈی نہ کھولے۔ مقصد ساݙی ویڈیو تساں ݙٹھا ہوسو، تہاکوں ویڈیو ساݙی چنڳی لڳے، سبسکرائب اور لائک ضرور کریسو۔ صحیح ڳالھ ہے سئیں، اے میرا استاد ہے تے میں ایندا شاگرد ہاں۔ تے جیڑھا وݙیاں دا آکھا کائنا منیسے، اوندے نال ایہو حال تھیسے، صحیح ہے کہ نہیں؟ تے ویور، اڄ دا جو پرینکر ہن پئے، ماشاءاللہ، زاہد بھائی وی پئے ہن پئے ساݙے نال، تے پر اپݨا، تے اساݙے نال بھائی عارف وی ہن پئے، تے نال زاہد بھائی وی ہن پئے۔ ماشاءاللہ، انہاں the channel ہے پیا، تے او تہاکوں انہاں the link اساں ڈسکرپشن تے ݙے چھوڑیسوں۔ تے اڄ دے پرینک تے سئیں ہن پئے اپݨا زاہد بھائی تے جنید بھائی صاحب ہن پئے۔ تے اساݙے نال جیڑھا میرے نال ݙوجھا پارٹنر ہا، او تاں ویڈیو ریکارڈ کریندا پئے، لیکن ہݨ کوئی تساں کوں ملوا ݙیسوں، حالی اساں تاں کریندے پئے ہیں۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ بھائی جان، اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں سبسکرائب کریجو تے شیئر وی لازمی کریجو۔ انشاءاللہ ولا ملسوں اڳلی ہک ایہو جہی ویڈیو دے نال۔ اللہ حافظ۔